وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ جملہ دعا مرحومین واسطے، بانیان دے رزق واسطے، حاضرین دے بزرگاں واسطے جملہ دعا منگدے ہیں، سارے آمین دی زحمت فرمیسو۔ اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات، الأحياء منهم والأموات، تابع اللهم بيننا وبينهم بالخيرات، إنك مجيب الدعوات وإنك على كل شيء قدير۔ دعاواں دی قبولیت دی خاطر مل کے صلوات پڑھو آل محمد دی ذات تے۔ نعرۂ تکبیر۔ جیویں اللہ دا نام بلند ہے، اونویں بلند آواز نال نام چاؤ۔ نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، یا علی علیہ الصلوٰۃ والسلام، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، اہل بیت دے دشمن تے لعنت۔ صلوات پڑھو آل محمد دی ذات تے مل کے۔ اجازت ہے ذکر پاک دا آغاز کر ݙیوں۔ یقیناً میرا پہلا چانس اور اچھے میزبان دا کم ہوندا ہے جو مہمان دی حوصلہ افزائی کرݨا۔ چار سطراں پڑھداں تے چار سطراں پڑھ کے تے تہاݙا مہری مزاج چیک کرینداں۔ تساں پہلے مسدس سݨدے ہو یا قصیدے سݨدے ہو؟ یقیناً عادل امام دے مرید ہیوے، اگر حق بݨے تاں ضرور میری حوصلہ افزائی کریسو۔ رذیل شام دا دربار سارے لعنت کر چھوڑیسو۔ تہاݙے تے میرے چوتھے امام کوں سݙائس۔ آہدے سجاد، تخت، شاہی حکومت، بندے، پیسہ، سب کجھ میرے کول ہے۔ سجاد، تیرے کول تاں کجھ نہیں۔ یقیناً نواں بندہ آوے تاں ول تھوڑی جہی دیر لڳدی ہے مجمع کوں سمجھݨ واسطے۔ سجاد، تیرے کول تاں کجھ نہیں، سجاد، تیرے کول تاں کجھ نہیں۔ اس ویلے جلال آئے سید الساجدین کوں۔ ایں حرامی دی اکھ اچ اکھ پا کے پئے فرمیندن، آلہ ہے تیرے تخت سے جوتا حسین کا۔ اے ہتھ ہی زندہ باد راہون پئے۔ جیڑھے ہتھ اٹھ ڳئے مولا رضا دے قدم، بسم اللہ کراں۔ آلہ ہے، آلہ ہے تیرے تخت سے جوتا حسین کا۔ پچھلے رلسو، اڳلیاں سطراں پڑھساں۔ آلہ ہے تیرے تخت سے جوتا حسین کا، چلتا ہے دو جہاں پہ سکہ حسین کا۔ زندہ باد رہو شالا۔ چلتا ہے دو جہاں پہ سکہ حسین کا۔ اڳوں آہدا ہے، مانگا نہ اور کچھ بھی، مانگا نہ اور کچھ بھی، مانگا نہ اور کچھ بھی، بیعت ہی مانگ لی۔ ارے بننا پڑا ہے تجھ کو بھی منگتا حسین کا۔ شالا زندہ باد رہو۔ یقیناً پہلی سطر تے تساں حوصلہ افزائی کر ݙتی۔ اللہ پاک تہاݙے نیک حاجات پورے فرماوے۔ اللہ پاک تہاݙے بزرگاں دے درجات بلند فرماوے۔ یقیناً عزادار جیڑھے چلے ڳئے ہن، انہاں دے درجات بلند ہن، مزید اللہ پاک درجات بلند فرماوے۔ مولا امجد بھائی ہوݨی کوں اتنا ݙیوے جیڑھا رزق جناب سیدہ دے پتراں تے لڳے۔ سکدیں کوں مالک ایسی اولاد ݙیوے جیڑھی ماتمدار ہووے، فرمانبردار ہووے۔ انہاں ساریاں دعاواں دی خاطر ول وی صلوات پڑھو چا آل محمد۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات۔ الصلاة والسلام على حسن۔ میں تہاݙے اوں امام تے سلام آکھے جنوں مسلماناں کئی واری واری زہر ݙتی ہے۔ رووݨ نہ آوے، ہائے کرے، ہائے نہ آوے۔ مجلس اچ آ کے ٻہہ ونڄݨا، ساہ گھنݨا عبادت ہے۔ وت سچائے ٻیٹھے، ایݙے وݙے شریف گھر کوں مسلماناں ایݙا سوکھا لٹا کیویں ہے؟ الصلاة والسلام علی حسن وعلی حسین۔ غریب ڳیا مقصد بدل اذاناں۔ اذان دا مطلب کیا ہوندا ہے؟ بڑے آرام نال میں چار ارمان تہاݙے تک پہنچاوݨے۔ اذان ہووے، نمازی آون، با جماعت نماز ہووے، ایہو معنی بݨدا ہے۔ لیکن شام اچ انج نہیں ہویا، ڳیا مقصد بدل اذاناں دا۔ جݙاں قیدی شام اچ آئے نے، پنجواں نماز دا کٹھ کر کے ماں پتر نوں مار ݙے۔ سر دا ماتم ہی سنت سجاد ہے۔ بسم اللہ، سوہݨی ہے کہ لکھ واری۔ بسم اللہ۔ پنجواں نماز دا کٹھ کر کے ماں پتر نوں مار ݙے۔ یقیناً سوہݨی سانجھی ہے کہ لکھ واری آکھاں، بسم اللہ، لکھ واری۔ بسم اللہ۔ پنجواں نماز دا کٹھ کر کے ماں پتر نوں مار۔ اڳلی سطر تے دل ہل ونڄے تاں سانجھی ہائے کر چھوڑے سارے۔ آہدا پیا گھر لٹ کے بھیݨ او بھراواں دا، ول خیمے ساڑدے رہے۔ او جیکوں ماں نے رڄ کے نہیں چایا، اوکوں سانگ تے چیندے۔ میں نہیں سمجھا سڳیا۔ جیکوں ہنجوں آ ڳئین، میں کوشش کریندا جیکوں ہنج نہیں آئی، انہاں دے اڳوں ہتھ ٻنھ کے ہک ارمان ٻیا پڑھݨا چاہنداں۔ او رووݨ والے عزادارو، اسے بازار سجاد رت کھڑا روندا ہے، سجاد دے کول شام دا وسدا کھڑا ہے، آہدا ہے، قیدی کتنا دیر ہو ڳئی ہے، میں ݙیہدا پیاں تیریاں بند اکھیاں تے بند اکھیاں چوں خون پیا۔ ہک واری اکھاں کھول، میرے نال اکھاں اچ اکھاں پا کے ڳل کر۔ سید آہدا، توں چاہندا ہے میں تیری اکھاں اچ اکھاں پا کے ڳل کراں، وت توں ہک میری من۔ سید آہدا، چند چادراں دے میں اکھ کھولاں، او میرے جگر کوں غیرت کھا ڳئی۔ سید آہدا اے سر ننگے، میری اے زندگی وچ مایا عون دی شام۔ واہ واہ، واہ واہ، مزاج ملاؤ یار میرے نال۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ سر ننگے میری اے زندگی وچ ماں عون دی شام اچ۔ جیڑھا بھائی ہوݨی حکم کیتا ہے، میں او ارمان پڑھݨا چاہندا۔ اگر میں سنبھال کے پڑھ کے تے یقیناً ہݨے مجلس کربلا بݨ ویسی۔ اے تہاݙے واسطے جھولی چائی کھڑا، تہاݙے واسطے وݙی دعا پیا منگدا، اچی ہائے کر چھوڑائے۔ اے تہاݙے واسطے دعا پیا منگدا، شالا توں رڄ کے دنیا تے حسین کوں روویں۔ سانجھی سانجھی ہائے کرے بھائی۔ بسم اللہ، بسم اللہ۔ شالا دنیا تے رڄ کے روویں، کفن اچ روویں، قبر اچ روویں، حسین دے سامݨے روویں۔ واہ واہ، واہ واہ۔ ویݨ میرے کول ہے، اگر میں سنبھال کے پڑھ گھدا، مجلس ہݨے کربلا بݨ۔ اڄ توں کجھ وار پہلے ہک ویݨ کیتا ہے۔ اگر تاریخ وچوں تساں پہلی واری ویݨ سݨیا، وت تہاݙا حق بݨدا ہے سانجھی ہائے کر چھوڑے۔ جیڑھا محشر دا میدان آوݨا ہے، جیڑھی عدل دی کرسی لڳݨی ہے، او شام وچ لڳݨی ہے۔ میں سوچیندا رہ ڳیا، عدل دے ݙینہہ دی کرسی شام اچ کیوں لڳݨی ہے؟ بس میکوں ایہو سمجھ اچ آئی ہے، کوئی تھکیاں ہوئیاں جیڑھیاں ٹر نہیں سڳدیاں۔ اللہ دے اس واسطے عدل دی کرسی شام اچ لویساں، تھکی ہوئی کوں ٹرݨا نہ پووے۔ اے تہاݙی ہے واسطے سطر چھوٹی ہے۔ واہ واہ، واہ واہ۔ جیڑھا بندہ عزادار بݨ کے آیا ہے، میں سطراں پچاوݨیاں نے، ہے تساں سیدات پنݨے ہو۔ اللہ دا اس واسطے عدل دی کرسی شام اچ لویساں، تھکی ہوئی کوں ٹرݨا نہ پووے۔ واہ واہ، واہ واہ۔ ارمان ہن میرے کول، میں پڑھݨا چاہندا۔ واہ۔ توجہ نیاز حسین، بسم اللہ کرا، بسم اللہ کرا۔ ترائے سیداں کوں ٻہوں مارا نے۔ پہلی نبیاں دے سلطان دی دھی، ݙوجھے ولیاں دے سلطان دی دھی، تریجھے غریباں دے سلطان دی دھی۔ نبیاں دے سلطان دی دھی کوں ایݙا مارا نے، حسین نانے دی قبر تے آ کھڑائے، آہدے نانا قبر توں ٻاہر آ، تیرے امتیاں میری ماں کوں اتنا مارا ہے، او تسبیح نہیں پڑھ سڳدی۔ او نوے ݙینہہ ہو ڳئے، سارے توں منہ لکیندی رہی ہئی۔ میں آکھیا، اماں منہ کیوں لکیندی؟ آہدی تماچے دی آواز سݨیا ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بسم اللہ کرا، بسم اللہ۔ ݙوجھی سیدہ کوں اتنا ماریا نے۔ چاچا جݙاں وطن تے ولی علی دی دھی، ہک دفعہ سر تے ہتھ رکھا ہے، بی بی آہدی ہتھ نہ لا، میری چادر لتھی ہے۔ میں غیرت کوں جھنجھوڑݨ لڳا۔ آہدی الامان کر، بھلا چادر لاہݨ نال کوئی سر زخمی تے نہیں ہوندا۔ آہدی نہ روا، میری کوئی ایویں لتھی ہے، میری نیزے نال لتھی ہے۔ اکبر دا قاتل ساݙے خیمے چ آ ڳیا ہے، جیویں کوئی بے وارث ہووے۔ واہ واہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ یقیناً تھک ونڄݨے بشری تقاضا ہے۔ بسم اللہ، سوہݨی ہے کار چھوڑی ڳئے۔ 12 سال ہو ڳئے مظلوم دے ذکر اچ۔ میں پورے ملک اچ ویندا، عزادار میرے ذمے دعائیں لیندے، آہدن ذاکر صاحب دعا منگے آ، ساݙا بھرا قیدی ہے۔ کوئی آہدے ساݙا رشتہ دار قیدی ہے۔ اس علاقے والے تہاکوں سطر دی اتھاں سمجھ نہ آسی، تسبیح توں بعد ضرور آسی۔ کوئی آہدے ساݙا پتر قیدی ہے۔ 12 سال دے عرصے اچ میکوں کہیں کݙاہیں نہیں آکھیا، ذاکر صاحب دعا منگے آ، ساݙیاں دھیاں قید۔ اوئے ہک علی دی اولاد ہے، جنہاں دیاں قبراں نال قبراں نہیں رلیاں، کوئی شام ستی ہے، کئی لاہور۔ شاباش، شاباش، بسم اللہ کرا، بسم اللہ کرا۔ چلو ویݨ ہے، جتنے سید ہیں نا، یاد ہو سر، میں انہاں کول پہلے ہتھ پیا بندہ۔ امتی سے سطر تے سانجھی ہے کر چھوڑائے۔ تخت ٻہہ کے شراب دے نشے اچ سپاہیاں نوں آہدے، جلدی کرو، شام دیاں بازاری عورتاں نوں سݙاؤ۔ میں غیرت کوں جھنجھوڑݨ لڳا۔ انہاں نوں آکھو، بھڑکیلے لباس پا کے آؤ، علی دی دھی پئی آندی ہے، اوندا استقبال کرݨا ہے۔ میں تاں عزاداراں کولوں برداشت نہیں ہوندا۔ اے سپاہی دوڑ پئے، اتھے جتھے بازاری عورتاں دا گھر ہئی، آہدن حاکم آکھے بھڑکیلے لباس پا کے آؤ، علی دی دھی دا استقبال کرݨا ہے۔ انہاں جیڑھا بازاری عورتاں جواب ݙتا ہے، اس علاقے والے دل آہدا ہے بندہ ٹکراں مار کے مر ونڄے۔ انہاں جواب وچ آکھے، ونڄو اپݨے سردار کوں آکھو، اساں اسے بازار اچ نہیں آندیاں، ساکوں شرم آندی ہے۔ اوئے میں آہداں جیڑھے بازار اچ بازاری عورت شرم کریندی ہئی، اسے بازار اچ چادر منگدی ہئی۔ اللہ عبادت قبول فرماوے۔ اللہ ہنجو قبول فرماوے۔ اللہ اس دے نعم البدل اجر عظیم عطا فرماوے۔ اللہ اس ہنجواں دے صدقے بانیان دی توفیقات وچ اضافہ فرماوے۔ اللہ اس ہنجواں دے صدقے حاضرین دے گناہ معاف چا کرے۔ اللہ اس ہنجواں دے صدقے جتنے آ ڳئے ہو، تہاݙے جتنے عزیز بزرگان دنیا توں چلے ڳئے ہن، یقیناً دامن آل محمد نال ہن۔ اللہ پاک مزید درجات بلند فرماوے۔ بس حکم وی ایویں ہے، حکم دے مطابق میں تہاݙے سامݨے ڈیوٹی پیش کرݨی ہے۔ ہک حصہ عبادت دا مکمل، ݙوجھے حصے کوں مکمل کریندے ہوئے میں یا ہک یا ݙیڈھ شعر قصیدے دا، اس دے بعد تبرکاً مصائب۔ ہک صلوات پڑھ چھوڑو علی محمد۔ اللہ پاک تہاݙی زندگی دراز فرماوے۔ یقیناً میرا پہلا چانس ہے اتھاں، تے تساں حق ادا کیتا ہے۔ میں جھولی چا کے دعا پیا کرنا، اللہ پاک تہاݙے نیک حاجات پورے فرماوے۔ یقیناً دعا دا مرکز ہے مجلس حسین، جیڑھی کعبے چ نہیں ہوندی، او حسین دی مجلس وچ ہو ویندی ہے۔ کوشش کیتی کرو۔ میں 12 سال تھی ڳئے مظلوم دے ذکر وچ، لیکن اڄ میں آپے آپ کوں خوش نصیب آکھساں جو پہلی دفعہ اتھے آ کے تساں عزاداریں دی چہریں دی زیارت کر گھدی۔ یقیناً صبح دی مجلس شروع ہے، تھک ویݨا بشری تقاضا ہے۔ میں قرآن وچوں ہک آیت پڑھدا، اس دے بعد ہک قصیدہ پڑھدا۔ ان الدین عند اللہ الاسلام۔ اللہ دے جتنے ادیان، جتنے دین میں دنیا تے بھیجن، جیڑھا میکوں مٹھا تے چنڳا تے پیارا لڳدا ہے، اس دین دا ناں ہے دین اسلام۔ سر ہلاؤ چا، بڑی بات ہی وے، لیکن سر ہلاوݨ اتھے کسے ڈاکٹر کولوں پچھو، بلکہ ورلڈ وچوں پچھو، سر ہلاوݨ اسی ایݙی بیماری ہے جو قبر تک گھن ویندی ہے۔ اے کوشش کیتی کرو، اے جیڑھی زبان ہے نا، اے صرف اسے ذکر واسطے ہے جی۔ بس، نہ چوکاں واسطے، نہ روڈاں واسطے، نہ ہوٹلاں واسطے، نہ دیریاں واسطے، اسے ذکر واسطے۔ کیونکہ 14 دا فرمان ہے، جیڑھا بندہ ساݙی فضیلت اچ صلوات، نعرہ، ساݙی فضیلت اچ ٻلیندا ہے، تائید کریندا ہے، او قبر اچ او بندہ نہ ٻلیسی، اساں 14 ٻلیسوں۔ کتنا وݙی ٻولݨ عبادت ہے۔ اللہ پاک اے تہاݙی عبادت قبول فرماوے۔ اللہ دے جتنے میکوں، جتنے ادیان میں بھیجن، بھیجے تاں اللہ دین سارے ہن نا، تے دین اسلام نال ڈھیر پیار کیوں ہے؟ حالانکہ بھیجیندا ہی اللہ سارے دین خود پیا ہے۔ ایہا ڳل بادشاہ حسن نے پچھی ہے۔ بادشاہ حسن مرج البحرین دے موتی، بادشاہ دی تشریف گھنن جھولی اچ۔ اچانک سوال کیتا ہے، ہیں بابا، اللہ پاک نے اتنے ادیان جو بھیجن تے دین اسلام نال ڈھیر پیار کیوں کیتا؟ اس ویلے وانگ گلاب دے چہرہ کھل ڳیا، پتر دی پیشانی تے بوسہ ݙے کے پئے فرمیندن، اس وجہ توں ڈھیر پیار کیتا، اسے تیرے بابے دی ولایت دا اقرار ہے۔ اس وجہ توں، بسم اللہ کراں سئیں، ڈھیر پیار کیتس، اسے تیرے بابے دی ولایت دا اقرار ہے۔ ویسے میں اس مݨ کوں ڄاݨدا، اے مݨ بڑا ٹل سݨدی ہے، کیونکہ اے بھٹی صاحب دی نگری ہے ٹوٹل ساری۔ تے میں وی کوٹ ادو وچوں آیا، تے میں کوشش کرنی تہاݙے کول دعا تے گھن کے ہی ویݨی ہے۔ اڳاں ٻولݨ او وت نصیب دا ہے۔ تہاݙی آپݨی عبادت تے میری آپݨی عبادت۔ ہک سوہݨی صلوات پڑھ چھوڑو آل محمد دی ذات تے۔ اجازت ہے، شروع کر ݙیوں نعت؟ ہاں، ہک نعت آلی صلوات پڑھ چھوڑو آل محمد دی ذات تے۔ ذاکر صاحب دی آمد تے ہک صلوات ٻئی وی پڑھو چا آل محمد دی ذات۔ او بسم اللہ۔ جیوو پئے، سلامت رہو۔ ہک صلوات مولا مدد، ہک صلوات ٻئی وی تلاوت کرو چا آل محمد دی ذات۔ ہݨ ساؤنڈ بالکل نعت والا بݨاوݨے ویرو۔ تساں میرے والے پاسے ݙیکھسو تے دعا میرے حق کے ضرور کریسو۔ خالی نہ موڑی۔ میں تہاݙی آواز بݨ کے سرکار دو عالم دی بارگاہ دعا منگݨا چاہندا۔ خالی نہ موڑی او تیں بعد سائیاں، جڳ چھݙ کے سارا تیرے در تے آ۔ بسم اللہ کراں، ہک سوہݨی صلوات پڑھ چھوڑو آل محمد۔ بس ٹھیک ہے۔ بسم اللہ کراں۔ خالی نہ موڑیں او تیبہ دے سائیاں، جڳ چھݙ کے سارا تیرے در تے آیا۔ بے مثل رب نے او کیݙے بے مثالے جڳ تے بݨائے زہرا دے لال۔ اے ہتھ زندہ باد رہوے۔ بڑی سوہݨی حوصلہ افزائی ہو ڳئی۔ میں اتنا چاہندا ہاں، بسم اللہ۔ بسم اللہ۔ بسم اللہ۔ مل کے۔ میں تاں پہلے آکھیا، جیڑھا بندہ فضیلت وچ ٻلیندا ہے، او ول قبر وچ پریشان نہ ہوسی۔ ول کوشش کیتی کرو، گھر چھوڑ کے، آرام آسائش چھوڑ کے آ ویندے ہو، ول کوشش کیتی کرو، ادائی ماحول بݨایا کرو۔ آؤ، میں تہاکوں بادشاہ حسن تے حسین، میری اوقات نہیں میں بادشاہ حسن تے حسین پڑھاں۔ آؤ، جیڑھی میری کجھ اوقات ہے، اتنا میں فضیلت پڑھنا چاہندا۔ سر چاؤ تے میرے آلے پاسے ݙیکھو۔ اے ڳالھ سݨ لے۔ بندے پڑھدن نا معراج، معراج، بس اسے لفظ کوں ذہن وچ رکھݨے۔ اے ڳالھ سݨ لے سارا زمانہ، معراج دا جڳ تے بہانہ۔ عرشاں تے حیدر، عرشاں تے حیدر دا خود ذوالجلال، پڑھیا نکاح زہرا دے نال۔ شالا وسدے رہو۔ شالا تساں وسدے رہو۔ بس تہاݙی سماعت دے صدقے بڑا سوہݨا تساں استقبال کیتا ہے۔ بس ہک قصیدہ ٻیا تلاوت کریندا، اس دے ہک یا ݙیڈھ شعر پڑھدا تے بس تبرک فرما۔ صاحب ہک سوہݨی صلوات پڑھ چھوڑو۔ 2 محرم کوں حسین بادشاہ کربلا آئے۔ دھرتی کربلا تے بادشاہ حسین نے پہلا قدم رکھیا۔ دھرتی کربلا وچوں آواز آئے، حسین، میں بڑی بنجر ہاں، اتھے کئی نبی آئن تے واپس چلے ڳئے۔ بادشاہ حسین ݙیکھ کے پئے فرمیندن، اے ݙسا، جیڑھے واپس لڳے ڳئن، انہاں دی ماں دا ناں زہرا ہائی؟ میݙو ݙیکھ، میں حسین ہاں، میݙو ݙیکھ، میں حسین ہاں۔ دھرتی کربلا تے ہتھ رکھ کے حسین بادشاہ نے جیڑھی کربلا دی زمین نال ڳل کیتی، او میں قصیدہ پڑھنا چاہندا۔ قصیدہ کل پڑھیا تے اڄ پیا پڑھدا۔ اگر تساں سوہݨا سݨ چھوڑیا تاں ول میں اڳاں پڑھساں، اگر تساں نہ پڑھیا سݨیا تاں ول میں اتھوں ٹھپ کے لڳا ویساں۔ ٹھیک ہے، ہک قصیدے والی صلوات پڑھ چھوڑو آل محمد دی ذات تے۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، ساری عبادت ہے، شامل ہو۔ حسین بادشاہ ݙیکھ کے پئے فرمیندن، دونا رتبہ تو میں حسین نہیں۔ دونا رتبہ، دونا رتبہ تو میں حسین نہیں۔ اے جیڑھی رباعی ہوندی ہے یا قصیدہ ہوندا ہے، اے ترجمہ ہوندا ہے قرآن دا۔ آؤ، میں قرآن پڑھنا چاہندا۔ میں ݙیہدا کتنے بندے میرے قرآن سݨ کے خوش ہوندے۔ سوہݨے استقبال کیتے، ثانی نیاز حسین سݨسو۔ حسین بادشاہ جیڑھی ڳل کیتی، تیرے صحرا کو نہ سلام کرے گر یہ کعبہ تو میں حسین۔ آکھو حیدر، حیدر، علی لال قلندر۔ بسم اللہ کراں، بڑا سوہݨا استقبال کیتا وے۔ میں اتنا چاہندا ہاں جیڑھی تساں سوہݨی ثانی پڑھ چھوڑی ہے۔ بادشاہ حسین دھرتی کربلا تے ہتھ رکھ کے پئے فرمیندن، زمین کربلا، میں حسین تیرے نال ہک وعدہ کریندا۔ زمین چوں آواز ہے، حسین کیڑھا وعدہ؟ حسین کیڑھا وعدہ؟ حسین بادشاہ ݙیکھ کے پئے فرمیندن، میں معلیٰ تجھے بنا دوں گا، تیری مٹی میں رگ شفا دوں گا، تیرے ذروں پہ حشر تک سن لے، ہو نہ سجدہ تو میں حسین نہیں۔ ٻولو، گناہ معاف ہوندن۔ سجدہ تو میں حسین نہیں، ہو نہ سجدہ۔ بس سوہݨا سݨ کے ہک شعر ٻیا پڑھݨا ہے۔ فضائل دے رنگ سݨݨا ہے۔ جݙاں شمر خنجر چا کے آئے نا حسین بادشاہ کوں مارݨ واسطے، خنجر مارݨ لڳا ہے۔ حسین بادشاہ آہدے، ہک منٹ رک ونڄ، میں تیرے نال کوئی ڳل کرݨی ہے۔ سر چاؤ، نفیس آہدن۔ ذاکر آہدن، میں اے شعر تہاݙیاں دیواراں تے لکھ ویساں۔ میں تاں دیواراں تے لکھیا ہویا شعر بارش دی نذر ہو ویندا ہے۔ میں انہیں دلاں تے لکھݨ لڳا جتھاں علی وسدا ہے۔ لیکن شرط اتھوں والے نال نہیں، اتھوں والے نال ہے۔ اتھوں والے کوں میں بیمار سمجھداں۔ حسین بادشاہ آہدے، میں تیرے نال کوئی ڳل کرݨا چاہنداں۔ بادشاہ ݙیکھ کے پئے فرمیندن، مجھ کو مارے گا تو نے یہ سوچا، دھڑ سے میرے تو چاہے کر دے جدا، نوکِ نیزہ پہ دیکھنا میرا سر ہو نہ زندہ تو میں حسین۔ شاباش، آکھو حیدر، حیدر، علی لال قلندر۔ ہو نہ زندہ۔ اللہ پاک تہاݙی زندگی دراز فرماوے۔ بس اتنا ہی پڑھݨا ہی۔ سید آ ڳئے، میں غاصب نہ بݨاں، میں آپ بھی سفر کرݨا، ہک سوہݨی صلوات پڑھ چھوڑواں۔ اٹھو۔ میں صرف 1.5 منٹ دی جیڑھی ساݙی کوٹ ادو دی سوغات ہے، او میں بزرگاں کول دعا گھن کے تے ݙیڈھ ویاݨی کرݨا، ہک سوہݨی صلوات پڑھ چھوڑ والے مالک۔ میں پہلے آکھے، میں اڄ اتھاں پہلی واری آیا، منبر تے آندے ہوئے میکوں 12 سال ہو ڳئے۔ اللہ پاک تہاݙی زندگی دراز فرماوے۔ شاباش۔ بسم اللہ، بسم اللہ۔ جتھاں او سر مریندے ہن، اگر میں اتھاں اپڑ ونڄاں، وت میرا دعا حق ہے۔ خصوصاً بزرگ دعا فرمیسو۔ آہا۔ اے عزادار جیندے رہو۔ او نجف دا والی، او میرا مولا، او تیریاں دھیاں رل ڳئیاں۔ واہ۔ ہک بندہ ہے کر چھوڑے، میرے آوݨ دا مقصد پورا تھی ڳیا۔ بسم اللہ، بسم اللہ کر۔ میں آہدا جیندا زمانہ محتاج ہا، اوندیاں دھیاں رل ڳئیاں۔ واہ واہ، واہ واہ۔ درداں نال پڑھݨ دا عادی ہاں، درداں نال ہے کر چھوڑیسو۔ جیڑھی آہدی بھرا ای میݙے مارے، نسل ای میری مکے، میں شام پئی ویندی۔ واہ واہ، واہ واہ۔ ونڄ ݙیکھ رملہ بازار دے وچ، او کہیں ملک توں قیدی آئے نی، او جنہاں دے استقبال کیتے تیرے پیو بدمعاش۔ میکوں خاص کنیز نے ݙسیا ہے، جیڑھے ݙینہہ تیری دربینے او آ ڳئی ہے بازار دے وچ، جے توں کھس کے شمر۔ خیر، ایہو سطر پڑھݨی ہے، کوئی لمبا نہیں۔ جیکوں نہیں سمجھ آئی، ہتھ ٻنھ کے ایہا سطر پڑھݨا۔ اگر تہاکوں پتہ لڳ ونڄے ارمان دا، تاں ول سانجھی ہائے کر چھوڑے۔ اسے بازار دا ماحول ݙیکھ کے روندیاں ہوئیاں ولن ہا واپس شام دیاں عورتاں۔ تے انہاں دے مرد پچھن ہا، تساں ڳئیاں بازار ہیوے تے روندیاں ہوئیاں ولیاں وے، ݙساؤ ݙٹھا کیا ہیوے؟ اے تڑپ کے آکھن ہا، تساں تاں آہدے ہاوے باغی مارے آئے۔ واہ واہ، سوہݨی ہائے کیتی وے پہلی سطر تے۔ تساں آہدے ہاوے باغی مارے آئے، اساں ݙیکھ آئے ہیں، او تاں نیزے تے قرآن ودا پڑھدا ہے۔ واہ واہ، واہ واہ، بسم اللہ کراں۔ جتھے پوری شام دیاں عورتاں چاچا ولیاں، اتھے شام دے وچ ہندا دی نوکرانی ہندا دے کول آ کھڑی ہے۔ آہدی ہے، ملکہ شام، میکوں عرصہ ہو ڳیا ہے تہاݙے درمیان نوکری کریندیاں۔ میں جݙاں ہی تہاݙے منہ وچوں سݨیا ہے، تساں ایہا ہکا ڳل کریندے وے، آہدے وے جیویں میݙا سوہݨا قرآن پیر پڑھدن، انج کوئی نہیں پڑھدا۔ میں تہاݙے نال وعدہ پئی کریندی ہاں، میں جیڑھا اڄ قاری ݙیکھ آئی ہاں، او تہاݙے پیراں توں منزل ودھائی آندا ہے۔ یقیناً جلدی تے ذاکر دا جوڑ نہیں، بس جلدی دے نال ہی ارمان پڑھݨن۔ رووݨ والے عزاداروں، جݙاں ایہا ڳل کیتی ہے نا، بھئی میں قاری ݙیکھ آئی ہاں، تہاݙے پیراں توں منزل ودھائی آندا ہے۔ تڑپ ڳئی ہے ہندا، ہندا کوں جلال آئے، آہدی ہے زبان بند کر۔ تیکوں پتہ ہے میرے سردار کون ہن؟ میرے سردار او ہن جنہاں کوں محمد نے زبان چوسائی ہے۔ سانجھی ہائے کرائے بھائی۔ بڑیاں ݙکھیاں سطراں میں تہاݙے سامݨے پڑھݨیاں، یقیناً تہاݙی بساخت ہائے نکل ویسی۔ رووݨ والے عزاداروں، جݙاں ایہا ڳل کیتی ہے، اس ویلے توڑے نوکرانی ہئی، جلدی دے نال اپݨی ملکہ دا ہتھ پکڑے، ہتھ پکڑ کے آہدی، آ ملکہ، اگر نہیں منیندی، میں تیکوں اسے بازار اچ گھن ڄلدی ہاں جتھے او قاری قرآن ودا پڑھدا ہے۔ رووݨ والے عزادارو، جݙاں ہتھ پکڑے نا، اس علاقے آلیو، ہندا نے جلدی دے نال ہتھ چھڑایا ہے۔ تے نوکرانی دے پاسے ݙیکھ کے پئی آہدی ہے، تیکوں پتہ ہے میں کیندی کنیز ہاں؟ میں انہاں دی کنیز ہاں جنہاں دی ماں دا جنازہ ادھ رات ویلے اٹھیا ہے۔ واہ واہ، واہ واہ، دھیاں دے پردے ہونے شالا۔ میں انہاں توں پردے سکھن، میں انہاں توں حیا سکھن۔ رووݨ والے عزاداروں، اے آہدی ہے، اگر توں بازار اچ نہ ویسیں، وت تیکوں کیویں پتہ لڳسی؟ قاری کیویں ݙیکھسیں؟ آہدی ہے، ہک کم کرو، جلدی کرو، میرے شوہر کوں آکھو، جلدی کرو، بازار بند کرو۔ رووݨ والے عزاداروں، نوکر آیا، یزید کوں آہدے، جلدی کرو، بازار بند کرو۔ ہندا واپس آ کھلی، آہدی ہے، حکم جاری ہو ڳیا ہے، بازار بند ہو ڳئے۔ ہݨ جلدی کرو، تساں بازار اچ آؤ، تہاکوں میں قیدی ݙکھاوݨا چاہندی ہاں۔ میں آہدا، میں ویݨ پڑھساں کیویں؟ بڑیاں ݙکھیاں سطراں ہن۔ گلدستہ بݨائے عبادت ماتم دا تہاݙے واسطے۔ اگر دل دے اتے اثر کرے لفظ، تاں وت سانجھی ہائے کر چھڑائے۔ رووݨ والے عزاداروں، ہندا نے جلدی دے نال قیمتی چادر چاتی ہے، سر تے رکھ کے۔ ہندا ٹری کیویں ہے؟ سڄے کنیزاں، کھٻے کنیزاں، اڳے کنیزاں، پچھے کنیزاں۔ رووݨ والے عزادارو، ہندا ٹردی ہے، لیکن ٹردی ہوئی ݙسدی نہیں۔ میں آہداں ہووے عزادار تے اوندی ہائے نہ آوے، ہو ہی نہیں سڳدا۔ ہندا نے پہلا قدم چائے، رووݨ والے عزادارو، ٹردی ہوئی بازار اچ آئی ہے۔ ہندا نے پہلا قدم چائے، پہلا، ݙوجھا، تریجھا۔ ہݨ نوکرانی دی حالت کیڑھی ہے؟ کرسی چا کے چاچا اڳاں بھڄدی ودی ہے، آہدی ودی ہے، او سامݨے قاری ہے۔ پہلا، ݙوجھا، تریجھا، ہندا قدم چاتن، ہندا دے قدم اتھ رکن جتھ علی دیاں دھیاں ٻیٹھیاں ہن۔ رووݨ والے عزادارو، ݙٹھا ہے نا نوکرانی نے جو ہندا پچھاں رک ڳئی ہے، واپس ول آئی ہے، ہݨ سانجھی ہائے کر چھڑائے۔ آہدی ہے، ملکہ، اتھے قاری نہیں، او سامݨے قاری ہے، سانجھی ہائے کر چھڑائے۔ آہدی ہے، مل گھنساں قاری کوں، پہلے میکوں اے ݙسا، اے زخمی قیدݨ کون ہے؟ واہ واہ، واہ واہ، واہ واہ، بس اتنا چاہندا ہوں جیڑھی تساں ہائے کر چھوڑی ہے۔ پہلے ݙسا، اے زخمی قیدݨ کون ہے؟ رووݨ والے عزادارو، اڳلا جیڑھا جواب ݙتا ہے نا، تساں سوہݨی ہائے کیتی ہے نا، اس دے نعم البدل ہک سطر تہاکوں ماتم والی ٻئی سݨیندا۔ جݙاں ایہا ڳل کیتی ہے نا، اے زخمی کون ہے؟ اس ویلے نوکراݨی ہتھ ٻنھ کے آہدی ہے، جݙاں میں پہلی واری بازار آئی ہاں نا، میں ہور نہیں ڄاݨدی۔ نیاز حسین سطر ضائع نہ کریسو۔ آہدی ہے، میں ہور نہیں ڄاݨدی۔ میں جݙاں پہلی واری بازار اچ آئی ہاں، نیاز حسین میلے والے پاسے ݙیکھسو، پہلی واری بازار اچ آئی ہاں، میں نہیں ڄاݨدی، انہاں لوکاں توں سݨائے۔ ݙیکھسو میرے والے پاسے، انہاں لوکاں توں سݨائے۔ اے لوک ودے آہدن، او سانگ آلا، اے پتھر جھلݨ آلی لڳدے بھیݨ بھرا ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بسم اللہ کرا۔ آہدی ہے، جلدی کر بس، اتھاں کرسی رکھ۔ نوکراݨی نے کرسی رکھی ہے، ہندا کرسی تے ٻہہ ڳئی۔ ہݨ لفظ کوں محسوس چا کرو تاں زندگی دا روڳ ہے، اگر نہ کرو تاں میں پڑھیا ہی کجھ نہیں۔ رووݨ والے عزادارو، جیڑھی جھاڑو ݙیندی ہئی، او ٻیٹھی ہے کرسی تے۔ جیڑھی کائنات دی سردار ہئی، او ٻیٹھی ہے مٹی تے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ہندا پہلا سوال کر کے آہدی ہے، قیدݨ ٻول، تیݙا کیڑھا وطن ہے؟ ہݨ سانجھی ہائے کر چھڑائے۔ او رووݨ والے عزادارو، بی بی آہدی ہے، نہ پچھ، تیریاں دھیاں رل ویندن۔ آہدی ہے، پچھݨ آئی ہاں، ݙسا تیرا وطن کیڑھا ہے؟ بی بی آہدی ہے، جݙاں وسدی ہم تݙاں مدینہ ہئی، جݙاں لفظ مدینہ آیا ہے، پہلے ہندا کرسی تے ٻیٹھی رہی ہے، جݙاں مدینے دا نام آیا ہے، ہندا توں کرسی چھٹ ڳئی ہے، زمین تے جھڑ پئی ہے۔ آہدی ہے، تیرے اڳوں ہتھ ٻنھیندی ہاں، میں جتنا دیر تیرے سامݨے کرسی تے ٻیٹھی رہی ہاں، میں معافی منگدی ہاں۔ آہدی ہے، کوئی ڳل نہیں، تساں بادشاہ ہو، اساں قیدی۔ واہ واہ، واہ واہ، بسم اللہ، بسم اللہ کراں، دھیاں دے پردے سلامت ہون انشاءاللہ۔ بڑی سوہݨیاں ہنجواں آندیاں پئین، میں چاہندا ہک سطر تے ہائے آ ونڄے۔ او رووݨ والے عزادارو، آہدی ہے، ݙسا تاں سہی تیرا گھر کیڑھا ہے؟ آہدی ہے، نہ پچھ، متاں تیریاں دھیاں رل ویسن۔ آہدی ہے، میں مدینے دی وسدی ہاں۔ ہندا آہدی ہے، جے مدینے دی ہیں، ݙسا علی نوں ڄاݨدی ہیں؟ آہدی ہے، ڄاݨدی ہاں۔ آہدی ہے، حسین نوں؟ آہدی ہے، 70 قدم تے مریندا ݙیہدی رہی ہاں۔ آہدی ہے، جے حسین کوں ڄاݨدی ہیں، ݙسا میری سیݨ نوں ڄاݨدی ہیں؟ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ او رووݨ والے عزادارو، ہندا دے پاسے ݙیکھ کے آہدی ہے، اپݨی سیݨ دا ناں چا۔ بی بی دے پاسے ݙیکھ کے ہندا آہدی ہے، زخمی تے قیدݨ نہ ہوویں ہا، تینوں اسے بازار اچ مراواں، تیں انہاں دا ناں اسے بازار دا آکھیا ہے جنہاں دی ماں دا جنازہ ادھ رات۔ واہ واہ، واہ واہ، تھوڑا جیہا مزاج ملاؤ یار۔ او رووݨ والے عزادارو، اس ویلے بی بی آہدی ہے، جے تئیں ناں نہ ݙسیسیں، وت میکوں کیویں پتہ لڳسی، میں ڄاݨدی ہاں یا کوئی نہ؟ یا اوکھی سطر ہے، میں آرام نال سنبھال کے پڑھنا چاہندا۔ اس ویلے ݙیکھ کے ہندا آہدی ہے، جیویں میں تینوں اوکھے سوال ایسا کراں، اونج ایسا جواب ݙیویں۔ اس علاقے آلیو، ہندا جھکدی جھکدی، ہندا علی دی دھی دے کن نال ہندا منہ ونڄ لائے۔ آہدی ہے، قیدݨ ݙسا، میری سیݨ زینب نوں ڄاݨدی ہیں؟ زینب دا نام آئے، آہدی ہے، فضہ میرے وال ہٹا۔ جݙاں وال ہٹن پئی نگاہ، آہدی ہے، من ڳئی ہاں توں زینب ہیں۔ ہکے ڳل دا جواب ݙے، کتھے اڄ کل غازی؟ ماتم کر چھوڑ۔ ہے وہ وسدا ہے، او شیر دا نام ݙسا۔ میں ونڄ کے تہاݙی، جیڑھے بندے ہتھ رکھدے ہو، ہک واری سراں تے گھن آئے۔ ہݨ ہندا اتے آئی ہے، جتھاں کرسی تے ٻیٹھا۔ اے ہندا توں میری غیرت ہے، چادر پا گھر ٹر ونڄ۔ ماتم کر کے آہدی ہے، اوں ویلے غیرت ہے وہ کن ڳئی ہئی۔ او جݙاں آئی ہئی دھی ماتا، او ودی منگدی اے جان۔